آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم أنت السلام منك السلام تبارك يا ذا الجلال والإكرام ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا هب لنا من أزواجنا وذريتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللهم انصرنا فإنك خير الناصرين اللهم احفظنا فإنك خير الحافظين اللهم ارحمنا فإنك خير الراحمين اللهم أيدنا فإنك خير المؤيدين اللهم اغفر لنا فإنك خير الغافرين واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين فانصرنا على القوم المشركين فانصرنا على القوم الظالمين فانصرنا على القوم الغافلين فانصرنا على القوم الضالين اللهم أعز الإسلام والمسلمين واخذل الكفرة أهل الكتاب واليهود والهنود والنصارى والشيوعيين والقاديانيين والمرتدين والدهريين الملحدين اللهم شتت شملهم اللهم دمر ديارهم اللهم مزق جمعهم اللهم خالف بين كلمتهم اللهم خرب بنيانهم اللهم زلزل أقدامهم وخذهم أخذ عزيز مقتدر اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعا وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابا اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا يا الله لخدكم গুনাহগার বান্দা আল্লাহ গভীর রাতে আল্লাহ আল্লাহ রাজ্যতে বেশি হয় দুনিয়ার সমস্ত দরজা বন্ধ হয়ে গেল আমার দরজা খুলে যাবে ইয়া আল্লাহ ইয়া আল্লাহ অনেক কোন দরজার মধ্যে হাত তুললে মেহেরবানি করে আল্লাহ খালি হাত না ফিরে ইয়া আল্লাহ ইয়া আল্লাহ ছোট বড় জানা অজানা ইচ্ছা অনিচ্ছা সগীরা কবিরা নতুন পুরাতন যত গুনাহ যত রইল গুনাহ করছি ইয়া আল্লাহ মেহেরবানি করে এই সমস্ত গুনাহকে মাফ করে দেন ইয়া আল্লাহ